سانگهڙ مان اوهان کي خبر ڏيندا هلون ته سانگهڙ ۾ وزير اعليٰ سنڌ هڪ ڏينهن جي دوري تي شھدادپور پهچي ويو آهي. سانگهڙ ۾ وزير اعليٰ سنڌ سيد مراد علي شاهه شھدادپور ۾ پوليس ٽريننگ سينٽر تي پاسنگ آئوٽ پريڊ ۾ شرڪت ڪئي. وزير اعليٰ سنڌ سيد مراد علي شاهه پوليس ٽريننگ سينٽر شھدادپور پهتو آهي. 72هين پاسنگ آئوٽ پريڊ ۾ مهمان خاص طور شرڪت ڪئي آهي. انهي موقعي تي passing out ۾ I G Sindh Ghulam Nabi Memon, ضلعي صدر علي حسن هنگورجو، پي پي اڳواڻ Aurangzeb Marri, M P A Shahid Khan Thaheem, صوبائي صلاحڪار Paras Dero, M P A Jam Shabbir Ali Khan, صوبائي صلاحڪار جاويد ناياب لغاري، عاجز ڌامراهه سميت پي پي اڳواڻن، پوليس آفيسرن سميت ٻين کاتن جي آفيسرن وڏي انگ ۾ شرڪت ڪئي. جنهن بعد وزير اعليٰ سنڌ سيد مراد علي شاهه ٿهيم هائوس تي P P M P A Shahid Khan Thaheem جي منجهاندي ۾ شرڪت ڪندو، ساڻس آء جي سنڌ ۽ صوبائي وزير پڻ گڏ هئا. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awamiNewsHD.com ۽ ڏسندا رهو عوامي نيوز HD.